اهو منهنجو سالو به وڙهي حمل مري. ها انهن جي جيڪا ڀيڻ مون کي ڏک ڏنا ته مون کي خبر آ. مٿو منهنجو گنجو ٿي ويو آ. هڻي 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 هڻي. ڪرايون ٿا يار ڏسو ٿا ڪو ٽائيم جو قانون ٿا هلايو ٿا سڀ ڪير ڪو ٿو قانون ٻڌي. پهرين ڏينهن کان اها ئي ٿي آ قرآن کڻو ڌڻي جو ذمه لاڳڙو ڪرايون آئون گذارش ٿو ڪيان ادا عزيز الله ملاکڙي کي سنڀاليو ائين نه ڪرايو مهرباني ڪري پوء تان يا اڳيان نه ويهو هيڏانهن جي بيهو پاڻ جو هڪڙو هلايان جيڪڏهن ملاکڙو ڪران مهرباني ڪري ٽيڊي جي پهرين مل ٿي آ اچي پهلا ٽيڊي شيدي. واڙي نازو موا واه نازو منگڙاڙ واه ادا هي ڪير آ هن کي ويهار هيٺ ويهه تون ڀاء هيڏانهن هيڏانهن او يار هيڏانهن تون هيڏانهن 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 ڏي هيڏانهن ويهه هاڻ ويهي رهه تون هاڻ ويهي رهه بس ويهي رهه تنهنجو ڪم ڪونهي ويهي رهه ويهي رهه ڀاء هيٺ ويهي رهه پهلوان بجلي هاڻي ٽيڏي تي بل آهي. مهرباني پرسر مان جان محمد فقير جان مان شورو وڏيون مهربانيون جان محمد پالاري صاحب جون وڏيون مهربانيون فقير محمد حنيف شوري صاحب جون تمام مهربانيون وڏيرو محمد بچل راڄڙ صاحب جون مهربانيون تمام سهڻي مل ادا ٻيا ويهي رهو مهرباني ڪري مهرباني ڪري ٻيا ويهي رهو خان بهادر چانگ. واه خان بهادر سني عباسي سني صاحب توهان جي وڏي مهرباني وڏي مهرباني قرآن جو قسم وڏي مهرباني ها جو سان پاڏو ڏڌو تو ڀئي اڄ واه پهلا جي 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 هن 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 اهو ڇا اها پر آخري مهربانيون رئيس عبدالرحمان بروهي حاجي خيرمل بروهي چاچا علي ڀائي خاصخيلي جو مهربانيون افضل سولنگي سستو مقابلو پهريان ٽيڏي شيدي هيڏانهن خان بهادر شورو ان تي بل به انشاء الله ته آئون چئي آيو آهيان سائين آصف شوري صاحب کي ته ڀلن پهريان تي بل تان رکون ٿا واه پهريان ٽيڏي شيدي جا ويهي رهو ٻيا ويهي رهو. ميئر حيدرآباد تمام محبوب شخصيت مهمان خاص محترم جناب ڪاشف شورو صاحب عنقريب پهچڻ وارو آهي. وسيم ڪيريو وڏو شوق واه وڏو شوق شورو اهو تو پهلوان وڏو شوق شورو جو پهلوان وڏو شوڪت علي شورو آصف علي شورو ڄام شورو واڙي ٽيڏي آ بل کڻيو سر. مهمانن ۾ محترم الانا مغل صاحب ۽ ادا نذير احمد ٻٻر صاحب کي ڀليڪار تمام موسٽ welcome هي چيئرمين آهن يو سي چيئرمين آهن واري شاهه نواز راجاڻي واه. ڪڏهن ڪري جادو ڪري جادو گهوڙا ري اما ري بابا ري گهوڙا ري الله ري الله الله مون کي ڀنگ پياري وئي آ مون کي ٽيڪ ڏيو مون کي ٽيڪ ڏيو واه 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 وقار واه ري وقار هل هل اڇل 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 هيڏا پوئتي جو پوئتي جو لڳي تاڙي لڳي. شهزادا به هتي موجود آهن. پاڻي پيو آ ڏسو ادا هيڏا کڻي نه هيڏا هن پر سائين سائين نه پر. هن شيديء کي اهڙي کارائي جو جوتا پيو کائي. مهرباني ادا عزيز الله بگٽي صاحب ٿورو ڪيان ڪو مهمان پهچي ته مون تي نالو جلدي پهچائيندا وڃو مهرباني ڪري. پڙهيو لکيو ۽ سعيد خان لغاري پير بلالي ضلعو مٽياري تعلقو هالا اصل ۾ هن جو ڳوٺ اتي ئي آهي. پر حيدرآباد ۾ تمام وقت کان وٺي هنن جي رهائش آهي. وڏيون مهربانيون سائين نذير احمد لغاري صاحب جون جن ڪلهه به شريڪ ٿي. گهٽ، پارو تن پليت اڃو، پرور جهڳو پٽ، خفو ۽ خفت لهندن ڪان لطيف چئي. پر نبي سائين جو فرمان آهي ته من ڪنت مولا فهذا علي المولا، مولا معنيٰ دوست، جنهن جنهن جو آئون دوست علي ان جو دوست، جنهن جي علي سان دوستي تنهن جي مون محمد سان دوستي. جنهن جو علي سان بغض تنهن جو مون محمد سان بغض. آئون علم جو شهر علي علم جو دروازو. ابو تراب. ۽ مجنون مجنون ڪو ڪو هوندو آهي. عاشق سڀن پر مجنا ڪي ڪي آهن. 1000 رپيا رئيس الطاف جو بل آهي ۽ فدا ملاح تي. رئيس الطاف جتوئي، رئيس بکر خان جتوئي، محمد اسماعيل جتوئي، جتوئي تمام وڏي شخصيتون آهن. هيڏا پهلوان خان بهادر شورو ۽ پهلوان مبارڪ ملاح. الله بچائي هيڏا ڀائو استاد قاسم حاجي لکاني آڻي وڃ پوئتي. آئون رئيس منٺار کوسو. ڪئميرا مين عامر راهو صاحب جون مهربانيون. اسد علي گانگهي صاحب جون مهربانيون. پهلوان خان بهادر شورو ۽ پهلوان مبارڪ ملاح. سائين مصري شاهه شھداد ڪوٽ ماشاءالله جلسو لڳي واه ري واه واه شورا واه ٻيا ويرو ٻيا ويرو ٻيا ويرو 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 هيٺ ويهارو ٿورو هيٺ ويهارو هيٺ ويهارو ٻيا ويهارو هيٺ نظام هيٺ واه پهلوان واه واه ري شورا واه ملاح به ملاح ته شورو به شورا سردار محترم جناب صاحب ظفر چانگ سردار جئي چند. اهو ته زيب چانگ جو پهلوان. واه ري واه. واه ري شورا واه. شورو بل کڻي آئو. 1000 رپيا سردار آسو شورو. 1000 رپيا سردار زهيب ظفر چانگ صاحب جو.